السلام علیکم، کیا حال چال آ تساں ساریاں نا؟ میں امید کرنا تساں سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو۔ تے دوستو، اج اساں موجود ہاں کوٹلی ہوائی جہاز گراؤنڈ وچ۔ تے اساں سوچیا کہ تساں نال وی اس خوبصورت پلیس کی شیئر کراں۔ تے اگر تساں ویڈیو پسند اچھنی تے ویڈیو کی لازمی لائک کریا۔ تے ہن تساں کی اساں اتھے اس ہوائی جہاز گراؤنڈا نے بارے کچھ بانے آں۔ تے او پار تساں تکی سکنے ہو، اتھے ورزش ہوئی رہی ہے۔ کوئی لڑکے ہن تے ورزش کری رہے ہن۔ نال ہی پچھے تساں تکی سکنے ہو، اتھے فوجیاں نیاں گڈیاں کھلتیاں، ہور کوئی اتھے آخنے گڈی وی الاؤ نہیں ہے کہ کوئی اتھے اس گراؤنڈ نے اندر کوئی گڈی آنے کوئی بندہ۔ صرف جا فوجیاں نی گڈی اتھے کری سکنی ہے، تے او گڈی جیہڑی جانی، او باہروں جانی۔ اے ترے بندے وی واک کری رہے۔ اے جگہ اتھے ہیلی کاپٹر نی جگہ ہی ہے، ایچ جتھے لکھیا ہوا۔ اتھے جا ہیلی کاپٹر بہنا۔ تے پچھے فوجیاں نا گڈیاں تے اوہدے پچھے فوجی اتھے جا اتھے رہنے۔ تے اے بیٹھنے نی جگہ رکھی نے۔ تے او اگے سو میں کیمرہ زوم کرنا سی دسنا کہ اے اگے پارک آ۔ اتھے بچے جیہڑا بچیاں نی کوئی بنائیاں انہیں جگہ، جیہڑے بچے اتھے بہی تے انجوائے شوائے کرنے۔ تے اک ہور گل جیہڑی اس نی گراؤنڈ نی ہے کہ اسی دو دروازے رکھے گئے، اک او چوکر آ جیہڑا تساں صحیح دسنا ہوسی، اک اے آ تے اک اس سائیڈ پر آ پچھے، اک او پار آ۔ تے تساں جیہڑے مرضی دروازے چوں انٹر ہو، تساں کی جان ٹوکن ہننا پینا، اتھے اندر اچھنے نا پرچی کونی، او تساں کی ہننی پینی جیہڑی 20 روپیاں نی اتھے دینے۔ تے اے بندے تساں تکی نا واک کری رہے۔ تے اے عورت وی واک کرنی ہے، اتھے بڈھے بڈھے جیہڑا واک کرنے، اے وی تکو، اے وی واک کری رہے۔ تے میں ہن تساں واک آلی جگہ دسنا کہ جس جگہ پر واک کرنے، او جگہ کیسی ہے۔ تے میں تساں کول جائی تے پھر جگہ دسنا۔ ہاں جی دوستو، اے تکو، اس جگہ پر واک کری رہے۔ چھوٹی جی جگہ ہونی، اے پورا گول اک جگہ ہی ہے، جیہڑی دروازے نے اک کونے شروع ہونی تے دوئے کونے جائی تے ختم ہونی، یعنی کہ پورا گول چکر ہی کٹنے۔ میں تساں دسنا ہور اگے جائی تے۔ او پار جیہڑی جگہ ہی ہے، تساں تکی سکنے ہو، سو اتھوں سے میں زوم کری دسنا۔ اے دیوار جسے دسنی ہوسی، اس دیوار نے نالے نالے چکر پورا کمپلیٹ کرنے، پھر مڑی اس طرح تے ایاں سائیڈ نال اچھنے رہنے، اچھنے رہنے۔ ہاں، تے مڑی پھر اس طرح تے پورا چکر کمپلیٹ کرنے۔ تے اے فٹ بال نی جگہ وی ہے، اتھے فٹ بال تساں پلے کری سکنے ہو، اے تکی سکنے ہو۔ اے فٹ بال نی جگہ ہی ہے۔ کوئی گیم پلے کرنے پے، اے منڈے جیہڑے کھیلنے پے اگے، پر اس گیم نا نام مکی نہیں اچھنا، لیکن میچ ٹائپ ہی ہونی ہے۔ خالی اس نال، اتھے انہاں کول بیٹ نہیں ہونا، ڈنڈا ہونا، اس نے نال جیہڑا گیند کی مارنے۔ میں تھوڑا کول جائی تے تساں دسی ہونا کیا کس طرح کھیلنے، کیا چکر آ۔ صحیح ہے۔ اک ہور چیز جیہڑا میں تساں بانا بھلی گیا ہاں، او یہ کہ اتھے پتنگ بازی بہوں ہونی ہے۔ اتھے پتنگ شتنگ اپر تساں تکسو تے آسمان پر پتنگ پتنگ تساں دسن، چڑیاں گھٹ پتنگ زیادہ دسن۔ دو ویسے بہت سارے ہن، لیکن جا نا کیمرہ صحیح نہیں دسنا۔ ادھر چیک کرانا تساں کی۔ اے اپر تساں تکی سکنے ہو، اے پتنگ اڈنے۔ اے آئی تھنک میچ ہے نہیں، کرکٹ نا اے گراؤنڈ بنایا انہیں چھوٹا جا، ماڑے خیال اچ۔ اے چھوٹی جی جگہ تساں تکی سکنے ہو، دری جی ڈڑی وی۔ اتھے نماز وی پڑھنے نا، جس نماز پڑھنی ہو یا اتھے نماز وی پڑھی سکنا، تے بڑی خوبصورت جگہ ہی ہے۔ تکی کنو، اس سائیڈ پر بچے جیہڑا جتھے کھیلنے شیلنے، او اتھوں تکی کنو، اے جگہ وی۔ تے اگے او چھوٹا جا چڑیا گھر وی ہے، اس کولوں میں جائی دسنا ہونا کہ اتھے کیا کیا آ۔ تے چلو صحیح ہے دوستو، امید کرنا تساں ویڈیو پسند آئی ہوسی۔ تے جے تساں ویڈیو پسند آئی تے ویڈیو کی لازمی لائک کریا تے اس چینل کی وی سبسکرائب کری اوڑیا۔ تے نال ہی موجود بیل آئیکن کی وی پریس کری اوڑیا، تاں جے ساڑیاں جیڑیاں نویاں ویڈیو اچھنیاں تساں جیاں سب تے پہلے پہنچی جان۔ تے اللہ حافظ، دعاواں وچ یاد رکھیا۔